بۈگۈن بىزنىڭ سۆزلەيدىغان دەرسىمىز پسىخولوگىيەدىكى بىلىشىزملىق ساھەسىنى سۆزلەيمىز. يەنى بىلىشىزم دېگەن نېمە دېسە، شۇ بىلىشنى تەتقىق قىلىش دېگەنلىك. بىلىش دېگەن نېمە بىلەن مۇناسىۋەتلىك دېسە، ئەسلىمە بىلەن مۇناسىۋەتلىك. مېنىڭ نۇرغۇن ئوقۇغۇچىلىرىم ئۆزىنىڭ ئەستە تۇتۇش قابىلىيىتىنىڭ تۆۋەنلىكى توغرۇلۇق كۆپرەك قاقشايدۇ. بۇ، ئەلۋەتتە، ئوقۇغۇچىلار ئارىسىدا ئىنتايىن ئومۇميۈزلۈك كۆرۈلۈۋاتقان بىر مەسىلە. چۈنكى بىر ئادەمنىڭ ئەستە تۇتۇش قابىلىيىتىنىڭ ناچار بولۇشى ئۇنىڭ بىلىش ئىقتىدارىنىڭ چەكلىكلىكىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. چۈنكى بارلىق بىلىملەرنىڭ ھەممىسى ئادەتتە مېڭىنىڭ ئەستە ساقلىشى بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. ئەمەلىيەتتە ئادەم بىر نەرسىنى ئۇنتۇپ قالامدۇ دېگەندە ئۇنتۇپ قالمايدۇ. مەسىلەن، كىشىلەرنىڭ «مەن تېزلا بىر نەرسىنى ئۇنتۇپ قالىمەن» دەيدىغان گەپلىرىنى ئاڭلايمىز. ئەمەلىيەتتە ئۇ تېزلا بىر نەرسىنى ئۇنتۇپ قالمايدۇ، بەلكى ئەسلىيەلمەسلىكى مۇمكىن. ياكى بولمىسا ئۇ چوڭقۇر ئەسلىمىسىنىڭ ئىچىگە كىرمەسلىكى مۇمكىن. شۇڭا بۈگۈن قانداق قىلغان ۋاقىتتا ئەسلىمىنى، بولۇپمۇ ئۆگەنگەن نەرسىلەرنى يۇقىرى مىقداردا ئەستە ساقلاشنى ئۆگىنىمىز. بۈگۈن مەن تىلغا ئالىدىغان پسىخولوگ ئېببىنخاۋس دەپ ئاتىلىدىغان بىر پسىخولوگ. ئېببىنخاۋس ئاساسىي جەھەتتىن ئادەملەرنىڭ پسىخىكىسىدىكى مۇشۇ ئەستە ساقلاش توغرۇلۇق تەتقىق قىلغان ئادەم. ئېببىنخاۋس بۇ تەتقىقاتنى ئېلىپ بارغان ۋاقىتتا نۇرغۇنلىغان ئوقۇغۇچىلارنى سىناق قىلىپ باققان. بۇ ئوقۇغۇچىلارنى سىناق قىلىش جەريانىدا بەزى ئوقۇغۇچىلارنىڭ ئەسلىمىسىنىڭ ياخشى بولغانلىقى، بەزى ئوقۇغۇچىلارنىڭ ئۆگەنگەن نەرسىلەرنى ئەستە ساقلىشىنىڭ تۆۋەن بولغانلىقىنى بايقىغان. بۇ ئاخىرى بۇ تەتقىقاتنىڭ نەتىجىسىنى يىغىنچاقلاپ، ئۆزىنىڭ ئېببىنخاۋس ئەگرى سىزىق نەزەرىيەسىنى ئوتتۇرىغا قويغان. مەسىلەن، ئېببىنخاۋسنىڭ بۇ ئەگرى سىزىقىغا دىققەت قىلساق، بىز قوبۇل قىلغان ئۇچۇرلار، بىز ئەسلىمەكچى بولغان ئۇچۇرلار 100%تىن 60%كە تۆۋەنلەش ئۈچۈن پەقەت 19 مىنۇت كەتكەن. پەقەت 19 مىنۇتلا. دېمەكچى بولغىنى، سىزنىڭ ساقلىغان 100%لىك ئەسلىمىڭىزنىڭ يېرىمىنىڭ يوقاپ كېتىشى ئۈچۈن پەقەت 20 مىنۇت ۋاقىت كېتىدۇ. 20 مىنۇتتا ئادەم ئۆزىنىڭ ئەستە ساقلىغان نەرسىنىڭ يېرىمىنى، مۇنداق ئېچىپ ئېيتقاندا، ئۇنتۇپ كېتىدۇ دېگەن گەپ. ئاندىن بۇ ئەگرى سىزىق تۆۋەنلەپ، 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 48 سائەتكە بارغان ۋاقىتتا بۇ 60 ئەسلىمىنىڭ يەنە يېرىمى، يەنى 30ى يوقاپ كەتكەن. دېمەكچى بولغاندا، يەنە بىر يېرىمى 48 سائەتتىن كېيىن، 2 كۈندىن كېيىن يوقاپ كەتكەن. ئاندىن كېيىن بۇ ئەسلىمىلەر چۈشسە، بارغانسېرى تۆۋەنلەپ، 7 كۈن بولغان ۋاقىتتا بۇ ئەسلىمىنىڭ يەنە يېرىمىنىڭ يوقاپ كېتىدىغىنىنى ھېس قىلغان. مۇنداق ئېچىپ ئېيتقان ۋاقىتتا، ئېببىنخاۋسنىڭ بۇ ئەگرى سىزىقىدىن بىز نېمە يەكۈنلىيەلەيمىز دېگەندە، ھەر قانداق بىر ئۇچۇر ئادەمگە كىرگەن ۋاقىتتا 20 مىنۇتتا بىر قېتىم، 48 مىنۇتتا بىر قېتىم، 7 كۈندە بىر قېتىم يېرىمدىن، يېرىمدىن يوقاپ كېتىدىغانلىقى. 7 كۈندىن كېيىن ئادەتتە ئۆزىنىڭ ئەسلىمىلىرىنىڭ پەقەت 20%لا ئېسىدە قالىدىغانلىقى يەكۈنلەنگەن. شۇڭا مەن بۇ خىل نەزەرىيەدىن نېمىنى يەكۈنلەپ چىقتىم دېگەن ۋاقىتتا، مەلۇم بىر ئۆگىنىش قانۇنىيىتىنى يەكۈنلەپ چىقتىم. يەنى بۇ ئۆگىنىش قانۇنىيىتىنىڭ ئىسمى 20 48 7. بۇ يەردىكى 20 دېگەن مىنۇتقا ۋەكىللىك قىلىدۇ، 48 دېگىنىمىز سائەتكە ۋەكىللىك قىلىدۇ، 7 دېگىنىمىز كۈنگە ۋەكىللىك قىلىدۇ. ئۇنداق بىز بولسا بىر ئەلا ئوقۇغۇچى ياكى بولمىسا بىر ئۆگىنىشتە ياخشى ئوقۇغۇچى قانداق بولاپ ياخشى بولۇپ قالغان؟ ئۇنىڭ ھەقىقەتەندە ئاشۇ تەبىئىي بىلىم ئىقتىدارى ياكى ئۇنىڭ تەبىئىي تالانتى يۇقىرىمۇ دېگەندە، ئۇنداق بولاپ كېتىشى ناتايىن. بەلكىم ئۇنىڭ تۇغما ئىقتىدارى پايدىلىق بولۇشى مۇمكىن، ئەمما پۈتۈنلەي ئۇ بۇ بالىنىڭ ئۆگىنىش نەتىجىسىنىڭ پۈتۈنلەي يۇقىرى بولۇپ كەتكەنلىكىنى چۈشەندۈرۈپ بېرەلمەيدۇ. ئۇنداق بولسا، ئەلاچى ئوقۇغۇچى بىلەن نورمال ياكى ناچار ئوقۇغۇچىنى نېمە بەلگىلەپ قويىدۇ دېسە، بەلكىم ئەلا ئوقۇغۇچى ئۆزى بىلىپ بىلمەي ئەڭ توغرا بولغان ئەستە ساقلاش ئۇسۇلىنى تېپىپ چىققان بولۇشى مۇمكىن ياكى ياخشى بولغان ئۆگىنىش ئۇسۇلىنى تېپىپ چىققان بولۇشى مۇمكىن. ئۇنداق بولسا، بىز ئېببىنخاۋسنىڭ ئەگرى سىزىقىدىن مۇنداق بىر ئۆگىنىش ئۇسۇلىنى يەكۈنلەپ چىقالايمىز. يەنى بۇ ئۆگىنىش ئۇسۇلىنىڭ ئىسمى 20دە 48 7 دېگەن بىر خىل سخېما. يەنى بۇنىڭ دېمەكچى بولغىنىمىز، سىز مەلۇم نەرسىنى ئۆگەندىڭىز. ئۆگەنگەندىن كېيىن، 20 مىنۇتتىن كېيىن بۇنى قايتا بىر تەكرارلىۋېتىش. چۈنكى 20 مىنۇتتا بىر تۆۋەنلەش باسقۇچىغا بارغان ۋاقىتتا توساپ، 20 مىنۇتتا بىر تەكرارلىۋېتىش. ئاندىن كېيىن 48 سائەتتە بىر تەكرارلىۋېتىش. ئاندىن 7 كۈندە بىر تەكرارلىۋېتىش. بۇ خىل تەكرار ئۇسۇلىدا ئۇنىڭ ئۆگەنگەن ئۇچۇرلىرىنىڭ ئادەتتە 100% دېسەك، ئۇنىڭ 80%تىن 90%ى ئۇ بالىنىڭ ئېسىدە قالىدۇ. شۇڭا مەسىلەن، ئاستىغا قارىساق، بىرىنچى كۈنى ئۇ بىر نەرسە ئۆگەندى، بىر ئوقۇغۇچى، ھە. بۇنى ئۇ 20 مىنۇتتىن كېيىن، يەنى ئۆيگە قايتقان ۋاقىتتا ياكى دەرستىن چۈشۈپلا ئۆگەنگەن نەرسىنى 20 مىنۇتتىن كېيىن بىر تەكرارلىۋېتىش كېرەك. 20 مىنۇتتىن كېيىن تەكرارلىدى. ئىككىنچى كۈنى كەلدى، ئۈچىنچى كۈنى كەلدى. ئۈچىنچى كۈندىچۇ دېگەندە، ئۈچىنچى كۈنى، يەنى 48 سائەت توشقان ۋاقىتتا ئۇ تۇنجى كۈنى ئۆگەنگەن نەرسىنى يەنە قايتا بىر تەكرارلاۋېتىش كېرەك. دېمەك، بىرىنچى كۈندىكى تەكرارلىغان نەرسىنى ئۈچىنچى كۈندە قايتا بىر تەكرارلاۋېتىش كېرەك. ئىككىنچى كۈنى ئۆگەنگەن نەرسىنى ھېلىقى 20 مىنۇتنىڭ سىرتىدا تۆتىنچى كۈنى بىر تەكرارلىشى كېرەك. ئۈچىنچى كۈنى ئۆگەنگەن نەرسىنى بەشىنچى كۈنى. تۆتىنچى كۈنى ئۆگەنگەن نەرسە ئالتە، بەشىنچى كۈنى ئۆگەنگەن يەتتە. يەتتىنچى كۈنگە بارغاندا چۇسا يەنە قايتا بىرىنچى كۈنى ئۆگەنگەن نەرسىنى تەكرارلاۋېتىش كېرەك. ئەگەر بىر ئوقۇغۇچى مۇشۇ ئاددىي بولغان تەكرارلاش ئۇسۇلى بويىچىلا ماڭسا، ئۇنىڭ ئەستە ساقلاش نېمىسى بولسۇن ياكى ئۆگىنىش نەتىجىسى بولسۇن ياكى ئۆگىنىش جەريانىدا ئالغا بېسىش سىجىللىقى بولسۇن، ئۇ روشەن ھالدا ئىلگىرىلەيدىغان گەپ. بۇ دەيمەن بىر تەكرارلاۋېتىمەن. يەنە ئۆگەنگەن نەرسىنى 20 مىنۇتتىن كېيىن بىر تەكرارلاش، 2 كۈندىن كېيىن بىر تەكرارلاش، 7 كۈندىن كېيىن بىر تەكرارلاش. يەنى بىرىنچى كۈنى ئۆگەنگەن نەرسىنى 20 مىنۇت، 48 سائەت، 7. ئۇنىڭدىن كېيىن ئۇ تەكرار قىلمىغان تەقدىردىمۇ، ئۇ ھېچقانداق كىتاب كۆرمىسىمۇ، ئەڭ ئاخىرىدا مەيلى ئىمتىھان بولسۇن ياكى بۇ بىلىمنى ئىشلىتىش بولسۇن، بۇنىڭدا ئاساسىي جەھەتتىن قىينالمايدۇ. شۇڭا ئىبن خاۋۇسنىڭ بۇ بىر ئىلمىي يەكۈنىدىن بىز ئۆگىنىشتە ياكى بولمىسا باشقا ساھەلەردە ئەستە ساقلاشنىڭ ئىنتايىن ئاددىي بىر ئۇسۇلىنى يەكۈنلەپ چىقتۇق. ئەمما بۇ خىل ئۇسۇل، مەن ئەمدى ئادەتتە چەت ئەل تىلى دەرس بېرىمەن. بۇ جەرياندا نۇرغۇن بالىلارنىڭ چەت ئەل تىلىدىكى، مەسىلەن، سۆزلۈكلەرنى ئەستە ساقلاشتا ئېغىر دەرىجىدە قىيىنچىلىققا يولۇقىدۇ. بۇ قانداقتۇر بىر بالىنىڭ بولماستىن، نۇرغۇنلىغان ئىنگلىزچە ئۆگىنىۋاتقان بالىلارنىڭ ئورتاق قىيىنچىلىقى. چۈنكى ئەڭ ئاخىرىدا ئۇلارنىڭ مەيلى ئىنگلىزچە بولسۇن، مەيلى فرانسۇزچە بولسۇن ياكى گېرمان تىلى بولسۇن، مۇشۇ پەنلەرنى ئۇتۇقلۇق قازىنىشتا ئەڭ ئاخىرى نېمە بەلگىلەپ قويىدۇ دېگەن ۋاقىتتا، ئۇلارنىڭ سۆزلۈك يېتىشمەسلىكتىن بۇلار يا بۇ پەننى تاشلىۋېتىدۇ ياكى بۇ پەندە ئېغىر دەرىجىدە قىيىنچىلىققا يولۇقىدۇ. ئەگەر بىر چەت ئەل تىلى ئۆگىنىۋاتقان ياكى بولمىسا باشقا پەنلەرنى، مەيلى ماتېماتىكا، مەيلى فىزىكا، مەيلى خىمىيە قاتارلىق پەنلەرنى ئۆگىنىۋاتقان بىر ئوقۇغۇچى ئەگەر مۇشۇ خىل ئۆگىنىش ئۇسۇلىغا ئەگەشسە، ئۇنىڭ ئەستە ساقلاش قابىلىيىتى روشەن ھالدا يۇقىرىلايدىغان گەپ. بۇ بىرسى. ئەمدى مەن يەنە بىر خىل ئۆگىنىش ئۇسۇلىنى ئوتتۇرىغا قويىمەن. ئەگەر بىر تىرىشىپ ئۆزىنىڭ ئۆگىنىشتىن نەتىجە چىقارماقچى بولغان بالا مۇشۇ ئىككى ئۇسۇلنى بىرلەشتۈرسە، مەن شۇنداق شەخسەن كاپالەتلىك قىلىپ بېرىمەنكى، بۇ بالىنىڭ مەيلى دەرستە بولسۇن، مەيلى كېلەچەكتە بولسۇن، مەيلى خىزمەتتە بولسۇن، ئالغا بېسىش تېزلىكىگە زور دەرىجىدە ياردەم بېرىدۇ. ئۇنداق بولسا ئىككىنچى خىل ئۇسۇل نېمە دېگەندە، ئىككىنچى ئۇسۇل مەسىلەن مانا، بۇ پىرامىدادىن بىز مۇنداق بىر نەرسىنى كۆرەلەيمىز. مەسىلەن، پىرامىدانىڭ دەسلەپكى چوققىسىدا دەرس دېگەن بىر خەت بار. ئاندىن بۇ 5%. بۇ نېمە دېگەن گەپ دېسە، بىر ئوقۇغۇچى دەرس ئاڭلىغان ۋاقىتتا دەرستىن پەقەت قانچە پىرسەنت ئۆزلەشتۈرەلەيدۇ، قانچە پىرسەنت شۇنىڭ يادىدا قالىدۇ دېگەندە، پەقەت 5% يادىدا قالىدۇ. مانا مۇشۇ نۇرغۇن ئوقۇغۇچىلارنىڭ ھازىر سەل قاراۋاتقان بىر نۇقتىسى. نۇرغۇن بالىلار دەرستە، مەسىلەن، چۈشەنگەن بولىدۇ. ھەقىقەتەن چۈشىنىدۇ. ئەمما بۇ چۈشىنىش قانداق؟ ھەقىقىي چۈشىنىش بولماستىن، ھېسسىي چۈشىنىش بولىدۇ. شۇ ۋاقىتتا چۈشىنىدۇ ئۇنى. ئوقۇتقۇچىمۇ بۇنىڭغا ئالدىنىپ قالىدۇ. يەنى ئوقۇغۇچىلىرىم بۇنى چۈشەندى دەپ ئويلايدۇ. ئەمەلىيەتتە بۇ ئوقۇغۇچى ھەقىقەتەن چۈشەندىمۇ؟ ئۇنداق بولمايدۇ. ئەمەلىيەتتە بۇ ئوقۇغۇچى چۈشەنگەندەك ھېس قىلدى خالاس. ياكى چۈشەنگەن بولۇۋالدى. ئەمەلىيەتتە بۇ دەرسنىڭ قانچە پىرسەنت يادىدا قالىدۇ دېگەن ئاران 5% يادىدا قالدى. ئۇنداق بولسا بۇ دەرسنى قانداق قىلغان تولۇق ئۆزلەشتۈرگىلى بولىدۇ؟ ئىككىنچى پەشتاققا قارايلى. ئىككىنچى پەشتاق ئوقۇش. يەنى كىتاب ئوقۇش ئارقىلىق. ئۇنداق بولسا بىر ئادەم كىتاب ئوقۇش ئارقىلىق شۇ كىتابتىكى بىلىملەرنى قانچە پىرسەنت ئۆزلەشتۈرەلەيدۇ؟ ئەمەلىيەتتە پەقەت 10% ئۆزلەشتۈرەلەيدۇ. ئۇ بەلكىم ئومۇمىي ئىدىيەنى چۈشىنىشى مۇمكىن. ياكى چۈشەنگەندەك ھېس قىلىشى مۇمكىن. ياكى چۈشەنگەن بولۇۋېلىشى مۇمكىن. ئەمما بىز ئىلمىي تەكشۈرسەك، بىر كىتابنى ئوقۇغان ۋاقىتتا ئۇنىڭ پەقەت 10%لا ئۇ ئادەمگە، كىتاب ئوقۇغۇچىغا يۇقىدىغان گەپ. ئۇنداق ئۈچىنچى پەشتاق. ئۈچىنچى پەشتاق 20%لىك ئەستە ساقلاش ياكى 20%لىك ئۆگىنىشكە ۋەكىللىك قىلىدۇ. ئۇ بولسىمۇ كۆرۈش ۋە ئاڭلاش. بىر نەرسىنى مەيلى ئېكراندا كۆرسۇن ياكى ئاڭلىسۇن، بۇ خىل ئۇسۇل ئارقىلىق ئۆگىنىشنىڭ ئۆزى 20%لىك ئەسقاتىدۇ. ئۇنداق ئۈچىنچى پەشتاقچۇ بولسا 30%. 30%چۇ دېگەندە ئۆگەنگەن نەرسىنى باشقىلارغا مۇنداق كۆرسىتىپ بېقىش. مەسىلەن، نېمە ئۆگەنگەن بولسا، ئۇنى بىرسىگە كۆرسىتىپ بېقىش. بۇ ئارقىلىق بىز پەقەت 30% ئىگىلىيەلەيمىز. ئاندىن كېيىن 50%. ئۇ ئۆگەنگەن نەرسىنى ئەگەر باشقىلار بىلەن مۇنازىرىلەشسە، باشقىلار بىلەن دېيىشىپ، شۇ توغرۇلۇق سوئاللارنى چىقىرىشىپ، ئۆزئارا مۇنازىرىلەشكەن بولسا، ئۇنداق بۇنىڭ ئۆگەنگەن بىلىمى قانچە پىرسەنت ئۆزلىشىدۇ دېگەن ۋاقىتتا، 50% ئۆزلىشىدۇ. ئۇنىڭ ئاستىدا 75% ئەمەلىيەتتە مەشىق قىلىپ بېقىش. مەسىلەن، مەسىلەن، بىر ھېكايە ئېيتىپ بەرسەم، بىر مەخسۇس سۇ ئۈزۈشنى تەتقىق قىلىدىغان بىر ئادەم باركەن. بۇمۇ شۇ سۇ ئۈزۈشنى تەتقىق قىلىپ، تەتقىق قىلىپ، ئاسپىرانتلىق ئوقۇپ، ئاسپىرانتلىقتىن دوكتورلۇق ئوقۇپ، دوكتورلۇقتىن دوكتور ئاشتا بولۇپ كېتىپتۇ. ئەڭ ئاخىرىدا بۇ نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەنگەچكە سۇ ئۈزۈش توغرۇلۇق، ئېرىق ئۆستەڭدە سۇ ئۈزۈپ جۈرمەپتۇ، چۈنكى ئۇ ناھايىتى يۇقىرى بىلگەنلىكى ئۈچۈن. ئاخىرى بۇ، مەن مۇشۇ بىراقلا دېڭىزدا سۇ ئۈزەي دەپ، دېڭىزغا سۇ ئۈزۈش ئۈچۈن دېڭىزغا ئۆزىنى ئېتىپتۇ، ھاياتىدىن ئايرىلىپتۇ. دېمەك، بۇنىڭ نېمىنى بىلدۈرۈۋاتىمىز دېسە، ئۇ ھەرقانچە نەزەرىيىۋى بىلگەن بىلەن، ئۇ ھەرگىزمۇ ئۇنىڭ پۈتۈنلەي دېڭىز سۇ ئۈزۈشىگە تەڭ كېلەلمەيدۇ. ئۇ ئاۋۋال ئېرىقتىن، ئېرىقتىن چوڭراق ئېرىقتىن، چوڭراق ئېرىقتىن كۆلدىن، كۆلدىن دەريادىن، دەريادىن دېڭىزغا كېڭىيەلەيدۇ. ئۇ بىراق ئۇنداق قىلمىغان. ئۇ بىر ئۆمرىدە سۇ ئۈزۈپ باقمىغان. سۇ ئۈزۈپ باقمايلا، پەقەت سۇ ئۈزۈشنى تەتقىق قىلغان. ئەڭ ئاخىرىدا چۆلسە دېڭىزغا كىرگەن. دېڭىزغا كىرگەن ۋاقىتتا ئۇ سۇ ئۈزۈش ئۇ ياقتا تۇرسۇن، ھاياتىدىن قۇرۇق قالغان. شۇڭا نۇرغۇن بىلىملەرنىڭ ئەمەلىيەتتە بىزدە نەزەرىيىۋى ئاساستا بىلىنىشى ئۇنى خاتا تۇيغۇغا، بىر بولسا ئۇنى ئۆزىگە ھەددىدىن زىيادە ئىشىنىدىغان قىلىۋېتىدۇ. ئەلۋەتتە، بۇ ھەددىدىن زىيادە ئىشەنگەنلىكى ئۈچۈن ئىشلارنىڭ نۇرغۇنلىغان تەپسىلاتىغا سەل قارايدىغان ئىش چىقىدۇ. ئىشلارنىڭ تەپسىلاتىغا سەل قارىغان ۋاقىتتا، ئەلۋەتتە، بۇ ئىشتىن ئۇتۇق قازىنالمايدىغان ئىش چىقىدۇ. ياكى بولمىسا نېمە چىقىدۇ دېسە، ئالدىراپ بىر ئىشنى قىلالمايدىغان بولۇپ قالىدۇ. نېمىشقا دېسە، مۇكەممەللىكنى قوغلاشقانلىقى ئۈچۈن. شۇڭا قانداق ئادەم مۇۋەپپەقىيەت قازىنىدۇ دېسە، ھەرقانداق ئۆگەنگەن نەرسىنى تەجرىبە قىلىپ باققان ئادەم. ئۇنداق ئۆگەنمەي تۇرۇپ، مۇشۇ تەجرىبە ئارقىلىق مۇۋەپپەقىيەت قازانغىلى بولامدۇ دېگەن ئۇنداق بولمايدۇ. بۇنداق ئادەمنى قارام كېلىدۇ. چۈنكى بۇلاردا نەزەرىيە بىلىم بولمىغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ تەرەققىياتى مەلۇم نۇقتىغا بارغاندا توسۇلىدۇ. مەسىلەن، بەزى ئادەملەرنىڭ ھېچقانداق ئوقۇماي تۇرۇپمۇ باي بولغىنىنى بىلىمىز. ئەمما بۇنىڭ باي بولغىنىدىكى ھەقىقىي مۇۋەپپەقىيىتى چەكسىزلىك ئىنتىلەلەمدە ئىنتىلەنمەيدۇ. ئۇ مەلۇم بىر نۇقتىدا چوقۇم توختاپ قالىدۇ. ياكى بولمىسا ئۇ باشقا بىر تەپەككۇرغا ئۆتەلمەيدۇ دېگەن گەپ. شۇڭا بىر مۇۋەپپەقىيەتچى بولۇش ئۈچۈن نېمە ئىش كېرەك دېسە، نەزەرىيە بىلەن ئەمەلىيەتنى چوقۇم بىرلەشتۈرۈش كېرەك. 75%نى بىز ئەمەلىيەتتە كۆرسىتىش ئارقىلىق. ياكى بولمىسا، نۇرغۇن ئادەم كىچىك ۋاقتىدا ۋېلىسىپىت مىنىپ باقىدۇ. ئەمما بەزىلەر شەھەر مۇھىتىغا ماسلىشىش ئۈچۈن ۋېلىسىپىت مىنىش قولايسىز بولىدۇ ياكى ۋېلىسىپىت مىنىشنىڭ ھاجىتى قالمايدۇ. بەلكىم ئۇ 20 يىل، 30 يىل ۋېلىسىپىت مىنمەسلىكى مۇمكىن. ئەمما بىر ۋېلىسىپىت مىنگەن ئادەم 30 يىلدىن كېيىنمۇ ۋېلىسىپىتنى ئېلىپ ھەيدەپ كېتەلەيدۇ. ئۇنىڭدا ۋېلىسىپىتنى ھەيدەشنى ئۇنتۇپ قاپتىمەن دەيدىغان گەپ بولمايدۇ. ھېچقانداق ئادەم ۋېلىسىپىت ھەيدەشنى ئۇنتۇپ قاپتىمەن دېمەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى ئۇ ۋېلىسىپىت مىنىش ئۆگەنگەن ۋاقىتتا ئۇ تولۇق ئەمەلىي ھەرىكىتى بىلەن ئۆگەنگەن. بۇ خىل بەدەنمۇ ئۆگەنگەن نەرسىگە ئارىلاشقان ۋاقىتتا بۇ خىل بىلىم ئاساسىي جەھەتتىن چىقىپ كەتمەيدۇ. قانچە پىرسەنت چىقىپ كەتمەيدۇ؟ 75% چىقىپ كەتمەيدۇ. ئەڭ كۈچلۈك بىرسى بار. ئۆگىتىش. ئەڭ ياخشى ئۆگىنىش نېمە بولسا، ئۆگىتىش. بىر ئادەم ئۆزىنىڭ بىلىمىنى باشقىلارغا ئۆگەتكەن ۋاقىتتا، بۇ ھەرگىز چىقىپ كەتمەيدۇ. 100% ساقلىنىپ قالىدۇ. مەسىلەن، مۇشۇ بىزنىڭ ئىنگلىز تىلى ئوقۇتۇش ساھەسىمىزدىمۇ نۇرغۇن ئوقۇتقۇچىلار ئىنگلىز تىلىدا ئەڭ ئاخىرىدا قانداق ۋاقىت مۇۋەپپەقىيەت قازاندى دېگەن ۋاقىتتا ئۆگىتىش ئارقىلىق. چۈنكى سىز مەلۇم نەرسىنى باشقىلارغا ئۆگىتىۋاتقان ۋاقىتتا ئۆزىڭىزدە قانداقتۇر بىر خىل تولۇق چۈشىنىش ھاسىل بولىدۇ. ياكى بولمىسا تولۇق چۈشىنىشكە ئېھتىياج پەيدا بولىدۇ. سىز تەبىئىيلا بۇ توغرىلىق ئىزدىنىشقا دۇچ كېلىسىز. شۇڭا مېنىڭ ئوقۇغۇچىلارغا توختىماي جاكارلايدىغىنىم نېمە دېسە، مەن بۈگۈن سىزگە نېمە ئۆگەتكەن بولسام، دەرھال ياتاقداشلىرىڭىزغا شۇنى ئۆگىتىڭ. ئەگەر ياتاقداشلىرىڭىز قەتئىي ئۆگىنىش خالىمىسا، پۇل بېرىپ بولسىمۇ، جېنىم ئاداش، مەن بىر ئۆگىتىپ قوياي دەپ، ئارقىدىن ئۇنى قوغلاپ ئۆگىتىش. بۇ خىل ئۇسۇلدىچۇ دېگەندە، ئۇنىڭ بىلىمى بىراقلا شۇنىڭ بىلىمىگە ھېساب بولىدۇ. شۇڭا مەيلى سىز قانداق نەرسىنى ئۆگىنىڭ، بۇنى ئەڭ ياخشى ئۆگىنىشنىڭ ئۇسۇلى نېمە دېسە، بىرسى 75%لىك، يەنى ئۇنى ئەمەلىيەتتە كۆرسىتىش. ئەمەلىيەتتە كۆرسىتىشنىڭ ئىچىدىمۇ ئەڭ قالتىسى قايسى دېسە، ئۆگىتىۋېتىش. مەيلى دادىسى بولامدۇ، ياكى ئاپىسى بولامدۇ، يا ياتاقداش، يا دوستى بولامدۇ، ئۇنىڭغا ۋاقىت چىقىرىپ، ئۆزى ئۆگەنگەن نەرسىنى ئۆگىتىۋەتكەندە، بۇ خىل نەرسە ھەرگىز ئېسىدە كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇنازىرە گۇرۇپپىسى. بىراق نۇرغۇن ئوقۇغۇچىلارنىڭ قوللىنىدىغىنى نېمە دېسە، ئۈستىدىكى ئۈچى. دەرس ئاڭلايدۇ، ئوقۇيدۇ، ئاڭلايدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا بەك كۆپ بولۇپ كەتكەندە قانچىلىك بولىدۇ دېسە، 20%. پەقەت 20%لىك ئۆزلىشىدۇ. بۇنداق ۋاقىتتا بۇنداق بالىلاردا ئالغا بېسىش تۇيغۇسى بولمايدۇ. ئالغا بېسىش تۇيغۇسى بولمىغان ۋاقىتتا ئادەملەر نۇرغۇن نەرسىلەردىن زېرىكىدۇ. نېمىشقا بەزى بالىلار دەرستە چېكىنىپ كېتىدۇ، چېكىنگەنلەر چېكىنىۋېرىدۇ، بىلگەنلەر نېمىشقا بىلىۋېرىدۇ دېگەندە، چۈنكى بىر ئادەمنىڭ مەلۇم نەرسىنى چۈشەنمەسلىكى ئۇنىڭدا بىئاراملىق تۇيغۇ پەيدا قىلىدۇ. ئادەم بەدىنى تۇغۇلۇشتىن باشلاپ، مەيلى روھىيەتتە بولسۇن، مەيلى بەدەندە بولسۇن، بىز بىئاراملىقتىن قاچىمىز. مەسىلەن، بىرسى بىزنىڭ قولىمىزنى چىمدىسە، بىز ئۇنىڭدىن تارتىۋالىمىز. مېڭىمىزمۇ مەلۇم بىر بىئارام تۇيغۇنى ھېس قىلغان ۋاقىتتا بۇ خىل بىئاراملىق تۇيغۇدىن قاچىدۇ. ئۇنداق بولسا بىر بالا دەرس بىلمىدى. بۇنى دەرس بىلمەسلىكىنىڭ ئۆزىلا بىئارام تۇيغۇ پەيدا قىلىدۇ. ياكى بولمىسا ئوقۇتقۇچىسى ئۇنى ئەيىبلىشى مۇمكىن، ياكى دوستلىرى ئۇنى مازاق قىلىشى مۇمكىن. دېمەك، بۇ بىئاراملىق تۇيغۇدىن قانداق قۇتۇلۇش كېرەك؟ بەلكىم دەرس تاشلاش مۇمكىن. ياكى ئەڭ ئاخىرىدا بەلكىم مەكتەپتىن چېكىنىش مۇمكىن. چۈنكى ھېچكىمنىڭ بىئاراملىق تۇيغۇ ئىچىگە كىرىۋالغۇسى كەلمەيدۇ. ياكى بولمىسا ئۆزىنى مەلۇم بىر ساھەگە ياكى كومپيۇتېرغا ياكى بولمىسا توپقا ياكى تەنتەربىيەگە بېغىشلاش ئارقىلىق ئايەردە تارتقان زىيانلىرىنى، روھىي زىيانلىرىنى باشقا ساھە ئارقىلىق تولۇقلاپ ماڭىدۇ. تەبىئىيلا بۇنداق ئەھۋالدا ئۇنىڭ بىلىشكە نىسبەتەن، ئۆگىنىشكە نىسبەتەن ھېچقانداق قىزغىنلىق قالمايدىغان گەپ. شۇڭا نۇرغۇن بالىلارنىڭ مەكتەپ بېرىش خۇشام يوق دېگىنىنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقىتتا، ئەمەلىيەتتە مەن مەلۇم نەرسىنى بىلەلمىدىم دېمەكچى. ياكى بولمىسا بەزىلەرنىڭ بۇنى ئۆگىنىپ نېمە قىلىدۇ، ھېچقانداق پايدىسى يوق دېيىشى مۇمكىن. بىراق بۇمۇ نېمىنى چۈشەندۈرۈۋاتىدۇ دېسە، ئۇ بەلكىم ئاشۇ نەرسىنى بىلەلمىگەن بولۇشى مۇمكىن. شۇڭا بىلەلمەسلىك نېمىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ دېسە، قىزىقىشنى نۆلگە ئايلاندۇرۇۋېتىدۇ. قىزىقىشنى نۆلگە ئايلانغان ۋاقىتتا بۇ ئادەمدە ھېچقانداق بىر ئىتتىرىش كۈچى بولمايدۇ. ھەم بەزى ئاتا-ئانىلار ئۆزىنىڭ بالىلىرىنى، مەسىلەن، ئۆگىنىش قىزغىنلىقىنى قوزغىماي تۇرۇپ، توختىماي ئالغا ئىتتىرىۋېتىدۇ. بۇنداق ئالغا ئىتتىرگەنسېرى ئادەم، بۇ ئوقۇغۇچىدا نېمە پەيدا بولىدۇ دېسە، ئۇنىڭدىن بىزارلىق پەيدا بولىدۇ. زومزو ھالەتتە. مەسىلەن، بىر ماشىنىنى بىز قويۇپ قويساق، بۇ ماشىنىنى بىز ئىچىنى ئاچىق سېلىپ ئوت ئالدۇرماي، ئارقىدىن بەش-ئالتىمىز ئىتتىرسەك، ماڭىدۇ. تېز ماڭمايدۇ. ھەم ئۇزۇن ماڭمايدۇ. نېمىشقا دېسە، ئىتتىرگۈچ ھېرىپ كېتىدۇ. دېمەك، بۇنداق ۋاقىتتا ئاتا-ئانا چوقۇم ھارىدۇ دېگەن گەپ. بۇ خىل ماشىنىنى ھەق، ئەسلى ماشىنىنىڭ فۇنكسىيەسى ئىتتىرىش ئەمەس. بەلكى ئۇ ئىچىدىن ئوت ئالغان ۋاقىتتا، ئۇ بەلكىم باشقا ئادەملەرنىمۇ سۆرەپ ماڭالايدۇ دېگەن گەپ. شۇڭا بىر ئوقۇغۇچىنى ھەقىقىي، بىر بالىنى ھەقىقىي ئۆگىنىشكە قىزىقتۇرۇش ئۈچۈن ئۇنىڭدىكى ئىچكى قىزىقىشنى قوزغاش كېرەك. ئىچكى قىزىقىشنى قوزغاش ئۈچۈن نېمە ئىش قىلىش كېرەك دېگەندە، ئۇ ئۆزى قىزىقىۋاتقان نەرسىگە بىلىش كېرەك. چۈنكى بىلىشنىڭ ئۆزى راھەت تۇيغۇ پەيدا قىلىدۇ. چۈنكى سىز مەلۇم نەرسىنى بىلگەن ۋاقىتتا تەبىئىيلا ياخشى تۇيغۇ پەيدا بولىدۇ. ھېچ بولمىغاندا كىشىلەر سىزنى ياخشى كۆرىدۇ، كىشىلەر سىزنى ماختايدۇ. بۇنىڭ ھەممىسى ئادەمنىڭ ياخشى تۇيغۇسى. بەدەن خۇددى راھەت ئىزدىگەندەك، ئادەم مېڭىسىمۇ راھەت ئىزدەيدۇ. بۇ خىل راھەتلىك نېمىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ دېسە، ئەسلىدە قىلىۋاتقان ئىشنىڭ تېخىمۇ كۆپىيىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بىز بۇنى كېيىنكى شەرتلەشتە ئۆگىنىمىز. يەنى ئادەم مەلۇم نەرسىنى ھۇزۇر تاپقاندا، بۇ ئىشنى قىلىشنىڭ قېتىم سانى يۇقىرىلاپ بارىدۇ. شۇڭا بالىلارنىڭ ئۆگىنىشنى قىزغىنلىقىنى قوزغاش ئۈچۈن بىرىنچى قېتىم نېمە قىلىش كېرەك دېگەندە، بۇلار ئۆزى چۈشىنىۋاتقان نەرسىنى بىلىش كېرەك. بۇنى بىلىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك دېگەندە، مەن باياتىن پىرامىدا شەكلىنى كۆرسىتىپ قويدۇم. مۇشۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئاستىدىكى ئۈچىنى چوقۇم ئىشلىتىش كېرەك. بۇنىڭغا بەزى ئوقۇتقۇچىلارمۇ ناھايىتى دىققەت قىلىش كېرەك. ئۇمۇ بىر ئوقۇتقۇچى، بىر لايىق ئوقۇتقۇچى ھەرگىز دەرس ئۆتەش بىلەن ياكى بالىلارغا تاپشۇرۇق بېرىش بىلەن چەكلىنىپ قالسا بولمايدۇ. ئۇ چوقۇم بالىلارنى مۇنازىرىگە ئورۇنلاشتۇرۇش كېرەك. نېمىشقا بالىلار، مەسىلەن، بىز كىچىك ۋاقتىمىزدا تەنتەربىيە دەرسىگە ئامراقتۇق. تەنتەربىيە دەرسى بولسىلا خوش بولۇپ كەتتۇق. نېمىشقا بىز تەنتەربىيە دەرسىنى ياخشى كۆرىمىز؟ بىز ئويلاپ باقساق بولىدۇ. تەنتەربىيە دەرسىنىڭ ئالاھىدىلىكى نېمە دېسە، ئۇ قىلىۋاتقان ئىشقا ئۆزى شۇغۇللىنىدۇ. مەيلى توپ ئوينىسۇن، مەيلى سەكرىسۇن، مەيلى چۈيۈن توپ ئاتسۇن، ئۇنىڭغا بالا ئۆزى قاتناشقان، ئاكتىپ بولغان ئۆگىنىش ئۇسۇلى. شۇڭا ھەر قانداق بالا بۇنىڭغا قاتنىشىۋالىدۇ. ئەمما دەرسچۇ دېگەندە، دەرس ئاساسىيەتتىن بالىلار ئولتۇرىدۇ، ئوقۇتقۇچى سۆزلەيدۇ. بۇ بىر پاسسىپ ئۆگىنىش ئۇسۇلى ئەمەلىيەتتە. شۇڭا بىر نادىر ئوقۇتقۇچى قانداق قىلىش كېرەك دېگەن ۋاقىتتا، ئۆزىنىڭ ئۆگەتكەن بىلىملىرىنى بالىلىرىغا ئۆزئارا مۇنازىرىگە سېلىش كېرەك. بولسا بالا يەنە بىر بالىغا ئۆگىتىش كېرەك. مانا ماخىل ئاكتىپ ھالەتتە تەربىيەلىگەندە، بالىلار بۇنداق دەرسكە ئۆزلۈكىدىن قىزىقىپ قالىدۇ. مەسىلەن، مۇنازىرىلەشكەن ۋاقىتتا. چۈنكى ئۇ تۇنجى قېتىم ئۆزىنىڭ ئىدىيىسىنى، مەيلى خاتا بولسۇن، مەيلى توغرا بولسۇن، ئۇ ئىدىيىسىنى ئوتتۇرىغا قويالىغان ۋاقىتتا بۇنداق نەرسىلەرگە تېزلا كىرىشىپ كېتەلەيدۇ. نېمىشقا دېگەن ۋاقىتتا، مەن باياتىن دېگەندەك، ئۇنىڭدا راھەت تۇيغۇ پەيدا بولىدۇ. شۇڭا ھەرقانداق ئاتا-ئانا ياكى ھەرقانداق ئوقۇغۇچى، ھەرقانداق ئوقۇتقۇچى مەلۇم بىر بالىنىڭ ياكى مەلۇم بىر ئوقۇغۇچىنىڭ قىزىقىشىنى قوزغايمەن دەيدىكەن، ئۇنىڭغا چوقۇم بىلدۈرۈش كېرەك. بىلىش بولمايدىكەن، قىزىقىش بولمايدۇ. ئەڭ ئاخىرىدا مېنىڭ ئاگاھلاندۇرۇپ قويىدىغىنىم نېمە دېسە، ئىبن خاۋسەن مۇنداق بىر نادىر گەپنى قىلغان. يەنى بىلىمنىڭ ئورىگىنالى مۇھىم دېگەن. بىلىمنىڭ ئورىگىنالى مۇھىم دېگەن نېمە دېسەم، سىز مەيلى قانداق نەرسىنى ئۆگىنىڭ، ئۇنى چوقۇم تۇنجى قېتىم توغرىسىنى ئۆگەنمىسىڭىز، ئۇنى كېيىن ئۆزگەرتكىلى بولمايدۇ. مەسىلەن، بىر بالا نېمىگە ئوخشايدۇ دېگەن ۋاقىتتا، بۇلۇتقا ئوخشايدۇ. بۇ بۇلۇتنى بىز لاي سۇغا چىلاپ قويساق، ئالدۇق. بۇ لاي سۇنى سۈزۈك سۇغا چىلىساق، ئۇ دەرھال سۈزۈلمەيدۇ. ئۇنى قانداق قىلىش كېرەك دېگەندە، قايتا-قايتا، قايتا-قايتا سۈزۈك سۇغا چىلاپ، ئۇنى قايتا-قايتا سىققاندىن كېيىن ئاندىن سۈزۈكلىشىدۇ. ئەمما بۇ بۇلۇتنى تۇنجى قېتىم سۈزۈك سۇغا چىلىساقچۇ دېسە، بىراق سۈزۈك سۇغا چىقىدىغان گەپ. شۇڭا كىچىكلەر، بالىلارنىڭ، ئوقۇغۇچىلارغا ئۆگەتكەن ۋاقىتتا بەزى بىلىملەرنى توغرا ئۆگەتمىگەن ۋاقىتتا بىرلا خاتا ئۆگىتىپ قويسا، بۇنى جۇيماق بەس مۈشكۈل ئىش. مەسىلەن، بەزىدە بىز مۇنداق ئەھۋاللارغا ئۇچرايمىز. مەلۇم ئادەمنى خاتا توۋلاپ قويىمىز. مەسىلەن، ئەخمەت ئىسىملىك بىر بالىنى بىز ئەكرەم دەپ توۋلاپ قالدۇق تۇنجى قېتىم. كېيىن ئۇنىڭ ئىسمىنىڭ ئەكرەم ئەمەس، ئەخمەت ئىكەنلىكىنى بىلىپ تۇرساقمۇ، بىزنىڭ ئاغزىمىزدىن ئەكرەم دەپ توۋلاپ سالىمىز. ھەتتا بىر ئۆمۈر ئەكرەم، ۋوي ئەخمەت، ئەكرەم، ۋوي ئەخمەت، ئەكرەم، ۋوي ئەخمەت. نېمىشقا دېسە، تۇنجى قېتىم خاتا ئۆگىنىۋالغاندا ئۇنى تۈزەتمەك بەك مۈشكۈل ھېسابلىنىدۇ. مەسىلەن، بىر بالىغا ئىككى ئىككىنى قوشسا بەش دەپ ئۆگىتىپ قويغان بولسا، بۇ كېيىن چوڭ بولدى. ئالىي مەكتەپكە ئۆتكەندىمۇ ئىككى ئىككىنى قوشسا بەش دېيىۋېتىپ تۇرۇپ، ۋوي، تۆتتى دېيىشى مۇمكىن. دېمەك، ھەر قانداق بىلىمنىڭ ئورىگىنالى مۇھىم. بۇ مېنىڭ سىلەرگە بۈگۈنلۈك دەرس سۆزلەيدىغىنىم. ئۇنداق بولسا بۈگۈنكى دەرس توغرۇلۇق سورايدىغان سوئالىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. سىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەلى مۇئەللىم، ياخشىمۇسىز؟ بۈگۈنكى مۇشۇ دەرسىڭىزمۇ بەك ياخشى بولدى دەپ قارىدىم. مەن نۇرغۇن نەرسىلەرنى ھېس قىلىۋالدىم. ئەمدى ئاڭلىسام، مەن بەك باشقىلاردىن ئاڭلىدىم، مەن بەك ھەۋەس قىلدىم. مۇشۇ بولۇپمۇ سىزنىڭكى مۇشۇ 9 ئاينىڭ ئىچىدە مۇشۇ ئىنگلىز تىلىدىن، يەنى توفۇدىن قانداق مۇۋەپپەقىيەتكە ئۆتۈپ كېتىپتىكەنسىز. يەنە باشقا مۇشۇ چەت ئەل تىلىدىن ئىنگلىز تىلى، فرانسۇز تىلى، مۇشۇ گېرمان تىلى قاتارلىقلارنى بىلىدىكەنسىز. ئەمدى سىزنىڭكى مۇشۇ تىللارنى مۇشۇنداق تېز سۈرئەتتە ئۆگىنىشىڭىزدە، مېنىڭچە مەن بەك قىزىقتىم مۇشۇ نۇقتىغا. سىزنىڭ بىرەر ئالاھىدىلىك بارمۇ، قانداق ياكى بولمىسا بىرەر ئۇسۇل بارمۇ، مۇشۇنى بىر بىزگە دەپ بەرگەن بولسىڭىز. بۇ سوئالغا مەن بەك جىق ئۇچرايمەن. ئەمدى يەنە بىر ئالاھىدىلىكىم چۈشۈپ قاپتۇ. مەن مۇشۇ ئالىي مەكتەپ ئىمتىھانىمىزدا، قىستۇرۇپ ئۆتۈپ كېتىشىم كېرەك. مەن مۇشۇ شىنجاڭ بويىچە ئەلۋىلەلەر ئاۋلاپ ئۆتكەن. بۇ ۋاقىتتا بىزنىڭ قوشنىلىرىمىز، پۈتۈن بىزنىڭ يۇرت، مەسىلەن، ھەيران قالغان. نېمىشقا ھەيران قالدى دېسە، چۈنكى مېنىڭ ئائىلەمنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ماڭا تىنچ ئۆگىنىش شارائىتى بەك ياخشى ئەمەس ئىدى. مەسىلەن، ئاتا-ئانامنىڭ مۇناسىۋىتى تازا ياخشى بولمىغاچقا، ئۇلارنىڭ ماڭا كۆڭۈل بۆلۈش ھالىتى مېنىڭ باشقا دوستلىرىمغا قارىغاندا ياخشى ئەمەس. ئۇنداق بولسا، بۇ بالا قانداق قىلىپ بۇنداق ئالىي مەكتەپ ئىمتىھانىمىزدىن ئەلۋىلەلەر ئاۋلاپ ئۆتۈپ قالدى؟ بۇ نۇرغۇن ئادەملەرنىڭ كاللىسىدىن ئۆتمىگەن بىر سوئاللار قالدى. كېيىن مەن ئۆزۈمنى ياخشى بىر تالانتلىق ئوخشايمەن دەپ مېڭىۋەردىم. كېيىن تىل ئۆگەندىم. تىل ئۆگەنگەن ۋاقىتتا، بۇ ۋاقىتتا كىشىلەر، مەن ئالىي مەكتەپتىن ياخشى نومۇر ئالغان ۋاقىتتا كىشىلەر بۇنىڭ تەبىئىي پەنگە تالانتى بار دەپ بۇنى ماقۇل چۈشەندۈردى. مەنمۇ شۇنداق تالانتىم بار ئوخشايدۇ دەپ چۈشىنىپ كېتىۋەردىم. كېيىن ئالىي مەكتەپ چىقتىم. ئالىي مەكتەپ چىققان ۋاقىتتا چەت ئەل تىلى ئۆگىنىش قىزغىنلىقىنىڭ ناھايىتى كۈچلۈكلۈكىنى بىلدىم. ئاندىن مەن ئالىي مەكتەپ چىققان ۋاقىت مۇنداق بىر قىزىقارلىق ئەھۋال بارتى. يەنى بىر بالا ئىنگلىز تىلىنى 6 يىل، 7 يىل ئۆگىنىپ، ئاندىن توفل ئەمەس، ئۇنىڭدىن تۆۋەن بولغان تۆتىنچى دەرىجىلىك ئىمتىھاندىن ئاران ئۆتىدىكەنتۇق، مەن كەلگەن ۋاقىتتا. يەنى مۇشۇ يەردە مېنىڭ بىر كاللامدا ئۆتمىدى. بۇ بىر تىلنى قانداق قىلىپ 6-7 يىل ئۆگىنىدۇ؟ بۇ ئەرزىمەيدىغان ئىش دەپ ئويلىدىم. چۈنكى بىر ئادەم 6-7 يىل بىر تىل ئۆگەنسە، ئۇنىڭدىكى ئۇنىڭ بۇ تىل ئارقىلىق باشقا بىر بىلىملەرنى ئۆگىنىش ئۈچۈن يەنە نۇرغۇن ۋاقىت كېتىدۇ. بۇ ھەرگىزمۇ مېنىڭ كاللامدا ئۆتمىدى. شۇ ۋاقىتتا مەن بىر دوستۇمغا مەن مۇشۇ تىلنى ناھايىتى تېز ئۆگىنىدىغانلىقىم توغرىسىدا دېدىم. ئەمما دوستۇم ئەينى ۋاقىتتا بۇنداق تېخى بىر يىل، مەن بىر يىل دەپ ئوتتۇرىغا قويغان. بۇنداق بىر يىلدا ئۆتۈشنىڭ تېخى ھېچكىم شەكىللەنمىگەچ، ھېچكىم ئۇنداق قىلىپ باقمىغاچقا، ئۇلار بۇنى بىر خىل خام خىيال ياكى پوۋېتىش دەپ ئويلىدى. بىراق مەن ئۆزۈمگە ناھايىتى ئىشەندىم. ئۆگەندىم، بىر باشتىن خەنزۇچە ئۆگەندىم، بىر باشتىن ئىنگلىزچە ئۆگەندىم. كېيىن مېنىڭ تېزلىكىم ناھايىتى، ئۆگىنىش تېزلىكىم ناھايىتى تېز بولدى. 6 ئاي بولغان ۋاقىتتا مەن ئۆزۈمنىڭ تەييارلىقىنىڭ راۋۇرۇس بولغانلىقىنى، تۆتىنچى دەرىجىلىك ئىمتىھانىمنىڭ سەۋىيەسىگە يەتكەنلىكىمنى ھېس قىلدىم. بىراق مېنىڭ بۇ ئىمتىھانىمنى بەرگۈم كەلمىدى. يەنى بۇنىڭدىنمۇ يۇقىرى ئىمتىھاننى سورىدىم. ئۇ ۋاقىتتا ئەڭ يۇقىرىسى توفل دېگەن ئىمتىھان ئەمدى. كېيىن مەن بۇ توفۇيىن ئىمتىھانىغا تىزىملاتتىم. بۇنىمۇ شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى بېرىپتۇ شۇ ۋاقىتتا. كېيىن بۇ ئىمتىھاندا يۇقىرى نومۇر ئالغان ۋاقىتتا نۇرغۇن بالىلاردا بىر خىل ئىدىيە جەھەتتىن ئۆزگىرىش بولدى. ئەسلى ئىنگلىز تىلىنى ئۇنچىۋالا يۇقىرى، ئۇنچىۋالا كۆپ ۋاقىت سەرپ قىلمىسىمۇ بولىدىكەن دېگەن تۇيغۇ كەلدى. ئەمدى بۇلار بەلكىم مېنى تالانتلىق، تۇغما ئىقتىدارى بار دەپ يەنە قۇتۇلۇشى مۇمكىن. مەنمۇ بۇنىڭغا ئىشىنىپ كەلدىم. قاچانغىچە ئىشەندىم دېگەن ۋاقىتتا، مەن بىر قېتىم IQ، يەنى ئەقىل كوئېففىتسىيېنتىنى سىنايدىغان بىر سوئال ئىشلەپ باقتىم. مەن راست ئەقىللىقمۇ؟ بۇ كوئېففىتسىيېنت سىنىغان ۋاقىتتا بۇ 100 نومۇرلۇق ھەمدە مېنىڭ نەتىجەم 70 چىقتى. 70 دېگەن ئوتتۇرا ئەقىل بار ئادەم ھەمدە مېنىڭ بەزى ئوقۇغۇچىلىرىمنىڭمۇ 80، 90، ھەتتا بەزىلىرىنىڭ ئەمما پەۋقۇلئاددە ئەقىللىقنىڭ 110، 120 چىقىدۇ. ئاشۇرۇپ ھېسابلايمىز. 100 بولغان بىلەن 120 قىلىپ ھېسابلىيالايمىز. ئوقۇغۇچىلىرىم دېگەننىڭ 90، 100 چىقاتتى. مەن خاتا ھېسابلاپ قويغان ئوخشايمەن دەپ قايتا ھېسابلىسام، ئىككىنچى قېتىم 68 چىقتى. دېمەك، بۇ مېنىڭ ئەقلىي، ھەقىقىي ئەقلىم بىلەن مۇناسىۋەتلىك بولماستىن، بىرسى، مېنىڭ ئىشەنچىمدە. مېنىڭ ئاشۇنىڭ ئۆتۈپ كېتىشىگە ئىشەنچ قىلدىم. مەيلى باشقىلار ئۆتەلىگەن، ئۇ مېنىڭ ئىشىم ئەمەس. ئۇ باشقا ئادەم. مەن باشقا ئادەم. شۇ ۋاقىتتا مېنىڭ بۇ خىل تېز ئۆگىنىشىمگە بىرىنچى سەۋەبچى بولغان نەرسە نېمە دېسە، مېنىڭ ئىشەنچىم. چوقۇم نېمە ئىش قىلالمايمەن؟ چوقۇم قىلام. چۈنكى بۇرۇنقى زاماندا قۇشقاچ تىلى، ھايۋان تىلىنىمۇ چۈشىنىدىغان ئادەملەر پەيدا بولغان. ئۇنىڭ ئورنىدا بىر ئادەمنىڭ تىلىنى چۈشىنىش مېنىڭچە ئۇنچىۋالا قىيىن ئەمەس دەپ ئويلىدىم. مۇشۇ تەرىقىدە ئۆگىنىش ئارقىلىق ئاخىرى ئۆتتۈم. دېمەك، بۇ يەردە مەن نېمە دېمەكچى دېسە، بىر ئادەم ھەرگىزمۇ مەلۇم نەرسىدە تالانتلىق، مەلۇم نەرسىدە تالانتسىز بولۇپ قالىدىغان ئىش مەۋجۇت بولمايدۇ. تالانتلىق بولسا پۈتۈن تالانتلىق. ئادەمنىڭ بەدىنىدە ھەممە ئىنسان بولىدۇ. مەسىلەن، بىر بوۋاقنىڭ ئىچىدە، بىر بوۋاق مىسالغا ئالساق، ئۇنىڭ ئىچىدە ئىنژېنېرمۇ بار. ئۇنىڭ ئىچىدە مىليونېرمۇ بار، ئۇنىڭ ئىچىدە ئوقۇتقۇچىمۇ بار، ئۇنىڭ ئىچىدە تۆمۈرچىمۇ بار، ئۇنىڭ ئىچىدە ئوغرىمۇ بار، قاتىلمۇ بار. مەسىلە قايسى قىسمىنى تەرەققىي قىلدۇرۇپ چىقىرىش. ئۇنى ھەر قانداق ئادەم قىلىپ تەربىيەلىگىلى بولىدۇ. بۇ يەردىكى مەسىلە قانداقتۇر ئۇنىڭ سۇيۇق شەكىلدىكى ئەقلى بولماستىن، كىرىستال ئەقلى. كىرىستال ئەقىل دېگەن نېمە دېسە، ئۇنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچىسى، تەجرىبىسى بىز كىرىستال ئەقىل دەپ قارايمىز. داڭلىق شاھمات ماھىرى بوب فىشېر دەيدىغان بىر ئادەم ئۆتكەن. بۇ بوب فىشېر دۇنيا چېمپىيونى كاسپاروفنىمۇ ئۆزىنىڭ ياش ۋاقتىدا بىر قېتىم يېڭىۋەتكەن. كىشىلەر بۇنى نېمە دېگەن دېسە، شاھمات تالانتى بار دېگەن. بۇ بىر ئادەم تۇغۇلۇشتىن شاھمات تالانتى بار بولۇپ تۇغۇلمايدۇ. ئۇ مۇمكىن ئىش ئەمەس. بوب فىشېرمۇ بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بەرگەن دېسە، مەن شاھمات تالانتىم يوق. مېنى ئۇنىڭ تالانتى بار، بۇنىڭ تالانتى بار دېمە. مەن شۇ تالانتلىق، ئويلىمىغان يەردىن شاھمات ئويناپ قالدىم. ئەگەر مەن يازغۇچى بولساممۇ، پۇتبولچى بولغان بولسام تالانتلىق بولاتتىم. بۇ مېنىڭ قانداقتۇر سۇيۇق ھېلىقى ئەقلىم بىلەن مۇناسىۋەتلىك بولماستىن، مېنىڭ خاراكتېرىم بىلەن مۇناسىۋەتلىك دېگەن. يەنى ئۇنىڭ خاراكتېرى نېمە دېسە، ئۇ كاسپاروفنى يېڭىشقا ئىشەنچ قىلالىغان. ئۇ شۇ ئىشەنچ قىلغان ۋاقىتتا ئۇنىڭ قەلبىدىكى ياكى مېڭىسىدىكى يوشۇرۇن ئىقتىدارى قوزغىلاپ كەتكەن. بۇ يوشۇرۇن ئىقتىدار دېگەن ئاجايىپ كۈچلۈك نەرسە. چۈنكى ئالىملارنىڭ ھېساباتى ياكى ئالىم تەتقىقاتى بويىچە بىر ئادەم ئەڭ كۆپ بولسا ئاران پەقەت 7-8% مېڭىسىنى ئىشلىتەلىگەن. ئۇنداق ئۇنىڭ قالغان 92، 93% مېڭىسى نەگە كېتىدۇ؟ دېمەك، بىزدە چەكلىك قابىلىيەت مەۋجۇت ئەمەس. چەكسىز قابىلىيەت بار. بىراق بۇ نۇرغۇن ئادەملەر بۇ ئۆزىنىڭ بۇ خىل چەكسىز قابىلىيىتىنى ئىنتايىن چەكلىك ھالەتكە چۈشۈرۈپ قويىدۇ. شۇڭا دۇنيادا دۆت ئوقۇغۇچى بولمايدۇ. پەقەت دۆت بولۇپ قالىدىغان ئوقۇغۇچى بار. ئۇ پەقەت دۆت بولۇپ قالغان، ھەرگىز دۆت ئەمەس. نېمىشقا دېسە، تەربىيەلەش تۈپەيلى. ياكى بولمىسا ئۇنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچى تۈپەيلى. شۇڭا مېنىڭ بۇ خىل تىللارنى ئۆگىنىپ بولۇشۇمدا ھەيران قالارلىق ئىش ئەمەس. ئەگەر زۆرۈر بولسا، ھەقىقەتەن زۆرۈر بولسا، مەن ھەر قانداق بىر تىلنى، دۇنيادىكى ھەر قانداق بىر تىلنى كىتىپى بىلەن دى تەييار بولسا، مەن ئۇ تىل بىلەن سۆزلىشىدىغان ئادەم بىلەن ئۇچراشمىساممۇ، مەن 3 ئاي تۈگىتىپ بولىمەن. نېمىشقا بۇرۇن 6-9 ئايدا ئۆگىنىپ، ھازىر 3 ئايدا تۈگىتىم؟ چۈنكى مەن ئۇنىڭدىنمۇ ئوڭاي ئۆگىنىش ئۇسۇلىنى بىلىمەن دېگەن گەپ. ھەم مېنىڭ نەچچە قېتىملىق تىلنى ئۆگىنىش جەريانىمدا مېنىڭ كاللامدا نېمە سىزىلىپ بولدى دېگەندە، سەن قىلالايسەن دېگەن نەرسە ئاللىبۇرۇن ئورنىتىلىپ بولغان. مېنىڭ مېڭەم مېنىڭ قىلالىشىمغا، 3 ئاي تۈگىتەلىشىمگە ئىشىنىدۇ. شۇڭا تۈگىتەلەيمەن دېگەن گەپ. بىراق نۇرغۇن ئادەملەردىچۇ دېسە، بۇنداق سىزىق سىزىلمىغان. ئۇنىڭ نېرۋىسىدا قىلالايسەن دېگەن نەرسە بولمىغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئەسلىدىكى پوتېنسىيالى ئارقىغا يېنىپ كېتىۋېرىدۇ. شۇڭا ئادەم بىرلا نەرسىنى ئۇتۇق قازانغانسېرى ئۇتۇق قازىنىپ كېتىدۇ. بىر ئۇتۇق قازىنالمىغانسېرى تۆۋەنلىنىپ چۈشۈپ كېتىدۇ. نېمىشقا دېسە، مېڭىدە شۇ خىل پروگراممىلىشىپ كېتىدۇ. شۇڭا ماڭا نىسبەتەن بىر تىل ئۆگىنىش ھېچقانچە ئەمەس. ئەمما بۇ مېنىڭ ئەقلىم بىلەن مۇناسىۋىتى يوق. نېمەم بىلەن مۇناسىۋىتى بولسا، مېنىڭ ئۆزەمگە بولغان چۈشەنچىم، ئۆزەمگە بولغان كۆز قارىشىم، ئۆزەمگە بولغان ئىشەنچىم. شۇڭا مېنىڭ ياش ئۆسمۈرلەردىن، سىلەردىن، ئوقۇغۇچىلاردىن تەلەپ قىلىدىغىنىم نېمە دېسە، دۇنيادا دۆت ئادەم يوق. پەقەت دۆت بولۇپ قالىدىغان ئادەم بار. بۇ دۆت بولۇپ قالىدىغان ئادەم نېمە سەۋەبلىك دۆت بولۇپ قالسا، ئۆزىنىڭ تۇيغۇسى ياكى ئۆزىنىڭ ئۆزىگە بولغان چۈشەنچىسى تۈپەيلىدىن دۆت بولۇپ قالدى. سىز. ئەسسالامۇئەلەيكۇم، مىللىي مۇئەللىم. بەزىدە ھېلىقى مەكتەپلەردە ئۆگىنىش ناچار ئوقۇغۇچىلارنىڭكى ئۆزىنى ھېلىقى مېنىڭ ئەس تۇتۇش قابىلىيىتىم تۆۋەن، مەن ئۆگىنىشكە، مەن تىرىشسام يەنە ئالدىغا كىرەلمەيمەن دەيدىغان كۆز قاراشلار بار. سىز بۇ قاراشقا قانداق قارايسىز؟ مەن باياتىن دەپ ئۆتۈپ كەتتىم. نۇرغۇن ئوقۇغۇچىلارنىڭ ئەس تۇتۇش قابىلىيىتىم ناچار دېيىشنىڭ ئۆزى ئۆزىگە بىئارام تۇيغۇنى يوق قىلىۋېتىش ئۈچۈن. يەنى ھەرقانداق ئادەم مەن بىلەلمىدىم دېيىشنى خالىمايدۇ. ئەمما ئۇ بىلەلمىدى. بۇنى قانداق ئۇسۇلدا بۇ بىئاراملىق تۇيغۇدىن قۇتۇلىدۇ؟ ئۇ ئەس تۇتۇش قابىلىيىتىم تۆۋەن دېسە، ئۇ ياخشى ھېس قىلىدۇ. يەنى مەسىلەن، سىز مەن كالۋا دېگەننىڭ ئورنىغا مېنىڭ قۇلىقىم گاس دېسىڭىز، بۇ بىر قەدەر سىزگە بېسىمنى سەل تۆۋەنلىتىدۇ. نېمىشقا دېسە، گاسلىق ھەم كىشىلەر قوبۇل قىلالايدىغان، سىزگە بەلكىم ھېسداشلىق قىلىدىغان بىر خىل چۈشەندۈرۈش. ئەمما سىز مەن بىلمەيمەن دېسىڭىز، بۇ ئۆزىڭىزگە بىر خىل بىئارام ھېس قىلىدۇ. شۇڭا نۇرغۇن ئوقۇغۇچىلارنىڭ ئەس تۇتۇش قابىلىيىتىم تۆۋەن دېيىۋېلىشنىڭ ئۆزى مۇشۇ خىل بىئاراملىقتىن قۇتۇلۇش ئۈچۈن ئاقىل ئىپادىلەش. بىز بۇنى پسىخىك ئانالىزدا سۆزلىدۇق. يەنى ئەقىلگە مۇۋاپىقلاشتۇرۇپ چۈشەندۈرۈش ياكى رەت قىلىپ تۇرۇۋېلىش، ئىنكار قىلىپ تۇرۇۋېلىش. يەنى ئۆزىنىڭ پاكىتىنى ئىنكار قىلىپ، كىشىلەر قوبۇل قىلالايدىغان ئۇسۇلدا چۈشەندۈرۈش. مەسىلەن، بىر دادا كەيپىياتى ناچارلىشىپ بىر بالىنى ئۇرۇپ قويغان بولسا، بالىسىنى. ئۇ ھەرگىزمۇ ئۇرغۇم كېلىپ ئۇردۇم دېمەيدۇ. ئۇ نېمە دەپ چۈشەندۈرۈشى مۇمكىن دېسە، بالامنىڭ كەلگۈسى ئۈچۈن، ئۇنىڭ ياخشى بولسۇن دېدىم دەيدۇ. دېمەك، بۇ بالىلارنىڭمۇ مېنىڭ ئەس تۇتۇش قابىلىيىتىم ناچار دېگىنى ئەمەلىيەتتە ئۆزىدىكى ئاخىل رېئاللىقنى يوشۇرۇش ئارقىلىق ماقۇل ئۇسۇلغا كىرىۋالماقچى. ياكى بولمىسا ناچار بالىلارنىڭ كۆپ ئۇخلايدىغىنىنى بىلىمىز. چۈنكى ئۇخلاپ قالدىم، شۇڭا بىلمىدىم دېيىش، بۇ بىر قەدەر ئۇلارغا نىسبەتەن ياخشى تۇيغۇنى بىلدۈرىدۇ. چۈنكى ئۇخلاپ قالسا، ئەلۋەتتە، ئۇ چاغدا ئەيىبلەش ياكى بولمىسا ئاساسلىق بانا نېمىگە يۆتكىلىپ كېتىدۇ دېسە، ئۇنىڭ ئانىڭ تىرىشماسلىقىغا ئەمەس، ئۇخلاپ قالغىنىغا يۆتكىلىپ كېتىدۇ. ياكى ئۇنىڭ بىلمەسلىكىگە ئەمەس، ئۇخلاپ قالغىنىغا يۆتكىلىپ كېتىدىغان گەپ. ياكى بولمىسا مەكتەپتىنلا چىقىپ كەتسە، مەن مەكتەپتە ئوقۇمىغان دەپلا قۇتۇلالىشى مۇمكىن. ئۇ چاغدا بۇ ئۆزىدىكى بىئاراملىقنى يوقىتالايدۇ. شۇڭا پسىخولوگىيەدە بىر نەرسە بار، بەدەن خۇددى بىئاراملىقتىن قاچقاندەك، ئادەمنىڭ روھىيىتىمۇ دائىم بىئاراملىقتىن ئۆزىنى ئاقىچىپ، ئۇنى باشقا بىر ئۇسۇللار ئارقىلىق تەڭشەيدۇ. بىز بۇنى كېيىنكى دەرسلەردە تېخىمۇ تەپسىلىي سۆزلەيمىز. بولدى، ئۇنداق بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بولسۇن. رەھمەت.